السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو دوستو؟ میں محمد فاروق، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل فاروق بزدار۔ دوستو، ابھی ہم آئے ہیں ادھر شیڈ کے اندر، آپ کو مرغیاں دکھائیں گے۔ سائیں، ہݨ اساں آئے ہیں شیڈ دی طرف۔ اے ٹمپریچر کھڑا ہے 29.2۔ سائیں، اے تساں ݙیہدے پئے ہو، ݙیکھو، اے مرغیاں دا پورا ٹرک آیا ہے کھاوݨ واسطے۔ اے تقریباً ݙو ݙیہاڑاں دا ہوندے۔ اے ایندے وچ 250 ٻوری ہوندے۔ اے ہݨ چوہر لہیسن۔ اے سائیں ساݙا ٹرک والا اے ݙیکھ آیا کھڑا ہے۔ خالی تھی ڳیا، ہݨ گیٹ والے پاسے اسی ایکوں ٻاہر کڈھ گھنساں تہاکوں ݙکھیساں۔ اے ساݙا فیڈ آ ڳیا، ہݨ اساں ایکوں وصولی ݙیندے پئے ہیں۔ وصولی ݙے ݙتے، ہݨ مولوی کوں ݙیسوں، ہک اپݨے کول رکھیسوں۔ نویں شیڈ دی سائیں پکھے ہن، اے ݙیکھو سائیں، اے پکھے لڳے ہوئے نویں شیڈ دے۔ 10 اتلے شیڈ دے، 10 تلویں شیڈ دے پکھے ہن سائیں۔ اے جس ٹائم ہوندے گرمیاں، اوں ٹائم زیادہ تر اے سارے چلدے ہن۔ سردیاں تے ول ہک ݙو چلدے، گرمیاں تے سارے چلدے ہن، ول اݙو پیڈاں ہی چلدے ہن۔ ہݨ ویندے پئے، او تہاکوں گیٹ نظر آندا پئے، او جتھاں جھنڈا لڳیا کھڑے۔ گیٹ والے پاسے آ ڳئے، ہݨ گیٹ کھولیندے پئے، مولوی آ ویسی ٹرک والا، اوکوں ٻاہر کڈھ گھندے ہیں۔ اے سائیں ٹرانسفارم لڳے کھڑے ہن۔ اے ݙیکھو کتنا وݙا سارا کنڈا لڳا پیا، پستول، بندوق ہووے دی چور۔ او آندا پیا ٹرک والا، تہاکوں نظر آندا پیا؟ یار، ایں پاسے صحیح نہیں کھلدے، ہوا چلدا پیا، اینکوں ٻاہر والے پاسے کر گھندے۔ اے گیٹ ساݙے ݙوہیں پاسے کھلدے۔ ٹرک والا ویندا پیا ہݨ۔ اے سائیں ݙیکھو، اے ساݙا گیٹ کراس کریندا پیا۔ ہاں مولوی آ، کݙے ویندا پئیں؟ کݙے ویندا پئیں؟ خیر ہے؟ ہیں؟ استاد تے؟ خیر ہے، کیا کرݨا ہے تہاݙا؟ خیر ہے، کون فوت تھی ڳئے؟ مستری صاحب ساݙے لڳے پئن، کم کریندے پئن۔ او ݙیکھو ہک پوڑیاں تے چڑھدا پئے، تہاکوں نظر آندا پئے۔ او ݙیکھو اندر ویندا پئے سائیں۔ باقی اے فارم ہݨ تیار ہی ہے، بس چھوٹے چھوٹے کم رہ ڳئے ہن۔ اے سائیں نیا فارم دے پیڈ ایریا ہے، او پیڈ آئے لاتھے ہن۔ حالی نا صفائی تھیندا پیا، ہݨ صفائی مکمل کر کے ولا اے پیڈ لیسن۔ اے بس حالی کچرا گند گوام مچا پیا ہے، صاف کر کے ولا انہاں کوں انشاءاللہ ہک ݙو مہینے بعد اے will set تھی آسن۔ اے سائیں ساݙا چالو ہے۔ ہݨ اے ݙے بروڈر چل ڳئے۔ ایں ٹائم ساݙا بروڈر بند کھڑا ہے، ایں ٹائم بروڈر اتنا نہیں چلدے نا۔ ہݨ او ݙیکھو سجھ اتے آئے کھڑا ہے نا، ایں ٹائم تھوڑا گرم تھی ویندا ٹمپریچر۔ یہ سائیں، یہ سارا دو شیڈ جو بڑے ہیں، ان کے سارے سامان پڑے ہیں۔ یہ دیکھو، یہ آگر ہیں، باقی پیٹیوں میں برتن ہیں۔ یہ دیکھو سب کچھ، یہ ہمارا نیا فیڈ روم ہے۔ سائیں، ہݨ آ ڳئے ہیں اپݨے کمرے تے۔ اتھاں بس اے کلھا میں رہندا، اے میݙا کمرہ ہے۔ باقی ساݙے کول ہن او سرائیکی بھرا، انہاں دا علیحدہ کمرہ ہی ہے۔ میں بلوچ ہاں، ہک ٻیا وی بلوچ ہے، اوندا رات دا ڈیوٹی ہے، میݙا ݙینہہ دا ہے۔ باقی او ستا پیا ہے۔ اے سائیں میݙا کمرہ ہے، ہݨ اپݨے کمرے تے آ ڳئے۔ اے سائیں ساݙا کولر ہے، گرمیاں تے چلیسوں، حالی ہݨ گرمیاں ہی آ ڳئے۔